عذرا عذرا. ڇا آهي ڪراڙا؟ اهي جو ڇٽي ٺوڪي ته ٻوٿ پر وئي. اڙي ڪنهن کي چئي ڪراڙو؟ ها ڪنهن کي چئي ڪراڙو؟ توکي چيم باقي تو وارو جيڪو پيء هو تاريخ لکي ٿي ته 5000 سال قبل مسيح موهن جي دڙي ۾ مري ويو ۽ ان سان گڏ جيڪا توهان جي پڦي سمبارا اها به گذاري وئي. خبردار خبردار تون مون کي ڪراڙو چئي ٿي. اڃا ته مون شادي به ناهي ڪئي. گردت مان من معشوق لڳو پيو آهيان، جوان لڳو پيو آهيان. هي وار ته مڙئي اس اڇا ڪيا آهن. جي تون جوان آهين ته پوء مان سمجهو ته پنجڙن ۾ کير پيو ٿو پيان. اهو تو وارو برنو وچ ۾ ڌنو ۽ ٽيون ڌوٻي ڪٿي آ؟ سيٺ ويا ڌوٻي گهاٽ تي. اڙي گرو منهنجي ڳالهه ٻڌ، جي ڪان مان ميار انهي ڌوٻيء کي ڏيڻ آيس نه، اها ڳالهه مان توکي ٿو ٻڌائي ڇڏيان، ڇو ته ولو ڪنهن کي وڻي نه وڻي، پر وچان گرهه ضرور کڻي. هاڻي ڳالهه کڻي ڪر، ڊيگهه ڇا لاء ٿو ڪرين؟ ٻڌ، لاليء جي پچر ڇڏي ڏي، فنش، ڇو ته لالي منهنجي آ. ڌيء جيڏي ٿئي، ڌيء برابر تنهنجي آ، پر پيار ته مون سان ٿي ڪري نه. خبردار، لالي منهنجو پيار آ، منهنجو ضد آ، آء لو يو لالي. ڇو ته ڪلو منهنجو قرضي آ، هاڻي منهنجي مرضي آ. ۽ جنهن کان مون ڪڇو سبرايو، اهو خبر اٿئي ڪهڙو درزي آ. توکي تنهنجو قرض ملي ويندو، مان لاهيندس لاليء جو قرض. قرض جا پئسا ته مون ائين واري ڇڏيا، ۽ هتان کان وٺي هتي ليڪ ڏئي ڇڏيمانس. بس هاڻي مون کي ٻالي، منهنجو مطلب آ ته لالي کپي لالي، ڇو ته ولو ڪنهن کي وڻي نه وڻي وچان گرهه ضرور کڻي. ولو! منهنجي بنگلي تي لاليء جي ڪري ليئو پائڻ آيو هوندين، اهو ته مان ڄاڻان ٿو. پر هڪڙي ڳالهه ٻڌي ڇڏ، ڪلو وارن سان جيڪي تنهنجا مسئلا آهن نه، اهي وڃي تون پاڻ حل ڪر. مون وٽ مهمان ٿي آيو آهين، منهنجي چانهه پي. اڇا چانهه به پيارين ٿو، وري چلتي جو به چئين ٿو، معنيٰ ته مان چلتن ايڪسپريس آهين يار، وڏو ٿورو ٺهيل. اڙي هاڻ ويهه ڪرسيء تي، ٿورو به ڪڏهن لسي ٿي ويندو اٿئي. معنيٰ ته کٽو به آهين، مٺو به آهين، ٻئي رنگ تي. لالو. جي صاحب. ولو وياجيء لاء چانهه ٺاهرائي اچ، لاليء جي هٿن جي. لاليء جي هٿن جي؟ ها وڃان ٿو. ولو وياجي، ويهو، ويهو، ويهو. ڪٿي؟ هتي.